یا پخپل وطن کی نور کنٹرول دا قادیانی ماتو زم مجاہد ورل سرنا او تن دی ماتو زم مجاہد ورل سرنا او تن دی ماتو واللہ کز دشمن دا ختم نبوت منما واللہ کز دشمن دا ختم نبوت منما نے وزارت منما نے صدارت منما پکنڈ تارخ پہ اقدم نئے رکاوٹ منما غازی دا ختم نبوت یم پابندی ماتو غازی دا ختم نبوت یم پابندی ماتو زم مجاہد ورل سرنا او تن دی ماتو زم مجاہد ورل سرنا او تن دی ماتو پخپل خورد سکراج او ہندوراج نمنما دا امریکی او اسرائیلو پسر تاج نمنما پٹخ کاردا سلاگا ند سامراج نمنم او چھ دا قرآن خلاف دا غارور ولی ماتو چھ دا قرآن خلاف دا غارور ولی ماتو زم مجاہد ورل سرنا او تن دی ماتو کل حملے زما پا ختم نبوت کی گی کلا پشان کے دنامو سے رسالت کے گے کل پا جوڑ توڑ دا اسلام نہ بغاوت کے گے سر بدہر یو تالی سٹ اسرائیلی ماتو سر بدہر یو تالی سٹ اسرائیلی ماتو زم مجاہد ورل سرنا او تن دی ماتو زم مجاہد ورل سرنا او تن دی ماتو زم مسلمانیم چھ غیرت پا پیغمبر نکوم پدا سے مخنار دا اللہ اکبر نکوم دا گستاخان و پسروار دا درو بر نکوم او پشو راغل یمانور خاموشی ماتو زم مجاہد ورل سرنا او تن دی ماتو زم مجاہد ورل سرنا او تن دی ماتو سراج الحق سراج نور اپنا کام کی گی بغیر جہاد خدمت ناد اسلام نگی گی سچے عمل دا الہی پاپا کلام نگی گی او بیانا کامی دکو قرآن سر دوستی ماتو زم مجاہد ورل سرنا او تن دی ماتو پخپل وطن کی نور کنٹرول دا قادیانی ماتو زم مجاہد ورل سرنا او تن دی ماتو زم مجاہد ورل سرنا او تن دی ماتو